رفتی خمر شریف نوجه не в Фейсбуке. اون سابق اتحاد شوروی بود. تنها دوستی و اتحاد و بشردوستی مردم خلق شوروی و مردم شوروی امکانیت داد که غلبه به دست بیارند و هم وطن خود را هم آزادی خود را حفظ کنند و علاوه بر این مردمان دیگری را هم از زیر ظلم فاشیسم نجات دهند. البته در این غلبه بزرگ سهم مردم تاجیکستان هم نظررس است، زیرا فرزندان تاجیکستان هم در جنگ بزرگ وطنی مثل دیگر خلق‌ها، مثل دیگر ملت‌ها از خود قهرمانی‌ها نشان دادند و خلاصه در این غلبه یک سهم نظررس گذاشتند. Дружбе и сплоченности советских людей, всех национальностей. К сожалению, приходится уже констатировать о том, что такие попытки предпринимаются в том числе и в некоторых бывших республиках Советского Союза. Вот такой буквально вчерашний инцидент, который вызывает также недопонимание и возмущение, это позавчерашний инцидент, когда польские власти отказали во въезде на территорию этой страны группе российских мотоциклистов, имеющих действующие шенгенские визы, подвергли их длительному обыску и допросу, и при том, что российские байкеры планировали в преддверии 70-летия Победы отдать дань уважения и памяти советским воинам, погибшим при освобождении Польши и других европейских государств от нацизма. Это, конечно, факт, который вызывает глубокое сожаление. Группа именем Васер. اونا تصور میکنید که جنگ چگونه بود؟ ما دیدیم که همین جنگ آسان نیست اول کدام با اون صورت را دیده برآمدیم چه آدمای اولکیا و کدام جنگ تمام کردن این بود کنش اگه خیلی که برای که ما نمیمونم به جنگ بیزه دیگه هم بعد 4 سال وای کنه بزرگ وطنی چگونه است که چون شما دیدگی نیستید از صورت‌ها که مثلا اینجا عکس‌ها بدن مصوره‌ها دیدید چی مشاهده کردید؟ ما همه دیدیم صورت‌ها را دیدیم این همه چیزا را همه پدیلکا صورت کارتینکا را دیدیم این خیلی میدونیم که همه جنگ اول هم خیلی شده همه جنگ میکردن خیلی بوده اول